ای قصہ چھ آدم و ہوایا بنگی جبیت کہ آیا خدای فرمان پروشت و شیطان حبر زرت آیا خدای نافرمانی کت وگو خدایا بنی آدم سرجمے ہم گرنچی پرشت اولی مردم تند کہ گناہش کت و گناہ آثر مرگ بیت آیا پوتی شرمندگی چیر دے گا وطا چدرچکانی تاک و شاہاں پوشگے جہد کت بلے خدا چا آیانی جسم پوشگے ای جہدہ وشنیات خدایا چدرچکانی تاک و شاہ بدلا چا حیوان پوستا پوشتند خدایا پا آیانی شرمندگی چیر دے گا وط اولی رندہ حیوانی پاکوند قربانی کت آدم و ہوائے دو بچے تند یک کے نام قابیلت و دومی نام حابیل قابیلہ چوتی کشتگیں کشارانی وردنا پا خدایا پاکوندی قربانی دات حابیلہ چوتی دلوتاں یک کی پاکوند کتو ہونے قربانی دات خدایا حابیل قربانی قبول کت بلے قابیل قربانی قبول نہ کت جانے چیا گناہ تمہارا چا خدایا دیر و گستا کنت مرگ لوٹی و باید آپا زندیا آواز کنک بیدی قابیلہ چکنت و حسدہ حابیل کشت و بنی آدم سرجمیں پدریج تہاری رہا پرند 66 سالہ رند جاور انچو بدبو تند کہ خدایا گوشت روئے زمینہ چشیں ہچ کس نیس کے زند بکرزید ابے چا نوح آئی او بادگاں دیگا ہچ کس نہ خدایا نوح پیک بوجی گی پربندگا فرمان دات مزنیں بوجی گی کہ گو ای کارے کنگا ای حالا شنگو تالان بکند گناہ پدمز فیصلات وحد پیدا کنت وچریا رکگ وچا خدایا پہلی اور رحم لوٹ گے راہ یکی و آراہ بوجی گند مردما نوح سرا کندتو ملنڈو مسکرا کت تا ہما وحدا کے گرندو گرو کا معاشانت برزا چا جمبراں ترندیں ہوران گورت وچا زمین جہلانکیاں آپ در بچت بل مردم پیشیا جاڑی نہ تن ترندیں ہور و ہار طوفانا مردم دلوت ایر بکیں تو کشتن وچا گناہ علتا دنیا تباہ و ویرندان بود تہنا نوح آئیے تورم و ہما دلوت و زہدار کہ چا خدای فرمانا بوجی گائے تن رکھے تن رندا خدای سرا ست کو باورے بن ہشت ارکنو میزا ابراہیم آت خدایا آ فرمان داد کہ وتی چکا بزوری تو کوہ سرا بیبار تو قربانی بک ابراہیم چئی فرمانا ما مانک بوتگت بلے آیا خدای فرمان مننے آیا خدای سرا وتی ست کو باور چوتی کردہ پدر کت وتی چوک زرتو موریا کوہ سرا شد بلے انچوش کے ابراہیم وتی چکا خدای راہ قربان کنگیت خدا ہا مکن کت و داشت و یک حیوانی داد وتی چک کے بدلا پا خدای راہ قربان بکن حیوانا آئیے چک رکیند عوض کت موکت و پہونا ہون و پا زندہ زند 400 سال گوست و خدایا ما مصرہ پا بنی اسرائیل قوم پیشوائیا موسیٰ روان داد مصر بادشاہ پرونا یہ بردوس نبود ہمیشہ خدایا سزا داتند و دہ رندہ ویبائے نادرہی اماج کتند ویبائے گڈی نادرہیا خدایا ہر ودی بودتگیں چکے کشگا مرگر پرشتگی رہ داد بلچہ مرگر رکھگے راہ یکیت کہ مردمہ فرمان دیک بود کہ ہر یکی یا گرانڈی بکشی تو قربانی بکند و آئیے ہونا لوگانی دفع پھر بے مشید اگر مرگ پرشتگا لوگ دفع ہون دی تک اور آئیے آزان تکت کہ ای لوگ تہا ودی بودتگیں چک چا گرانڈے قربانیاں موقعگو رکھی نہ بودتگ یہودی یا مصری آزاد یا غلام اگر درستاں خدای فرمان منتا گتند اور آیانی چک موقعگو رکھی نہ بودتگ تند اگر نہ آشپا انچوش کے موسیٰ یا پیشنگوی کتگت انچوش بود مصر ہر ہما لوگا کہ خدای راہ پاکون دیگ و قربانی کنگ وچا خدای رحم زورگا انکار کتگت گریو گزاریت رندہ موسیٰ یا مردمہ تورات داد کہ آئیے تہا پا گناہانی پہل کنائنگا خدای ذکر و دعا کنگے سرسوج مانتند نمن نوکاں پا قربانیا نیک راہی و دینی سرو کے کرا یک دلوتی آورتگت ودی دست قربانی ہما دلوت بڑا جتگت کہ ایک کار چوتی کتگیں گناہاں پشومانی نشانت کہ آیا نو آگ قربانی دلوت سرا جتگتن بڑا دلوتش کشتگتو قربانی کتگت وحدی آئیے ہون ترینز گپتند گناہ پوشگو پہل بتن بادشاہ داؤد و دیگر پیغمبران موسیٰ پاکین کتاب تورات رنگیری کت بلے حیران تند کہ باریں راستید کہ دلوتانی قربانی ہون گناہم پوشید یا ای آوکیں وحد و زمانے نیمگا اشارہ کنگے نشانیت داؤدا یکیے آہگ پیشنگوئی کتگت یک بادشاہی یک مسیحی چا بادشاہ داؤد پدری چا یکی کہ بادشاہی کند واک احتیار واہند بیت بلے بے مڑا ہو نرم دلی بیت
ای مسیح چ گناہاں پاک بیت سرجم و کامل بیت بے معیار و بے گناہ بیت آ سکی سگت و ساہدند و آئیے قربانی قیمتیں قربانی بیت آ مستریں قربانی بیت عیسیٰ بیت لحم میں شہر پچیں ہنکین یا ودی بود آچ آروس نکتگیں ماتیا پیدا بود بلے پہکو بیک چہ شہزادگیت بلے نیزگاریت چہ بادشاہ داؤد پدرے چاہت ڈیہو کلگی شپانک شوانک ورود رات کی ازگارو ہستو مندیں سرپد و دانائے مردم پا ای پیدا بودتگیں چکے شرب دیگا آت کر کہ پا آئیے راستی شاہدی بیتین کہ پا حق و راس آ ہمائند کے آہگی بودتگ مسیح کہ پاکیں کتاباں آئیے باروا پیشنگوئی کنک بودتگ عیسیٰ مسیحا مہر راستی سہل و بے مڑاہیت جار کر رہے ہیں آیا بیشان دارتراش و واڑی لہیت بل یک روشنہ حیال فلسوفیت آیا ہما درویں دینی پیشوا میاری کتند کہ آہاں چا خدای دوسیا گیشتر دینی رسم و دودانی حیال گرد بلے آ غریب و نیزگاراں توبہ کار و گناہکاراں دوست بودتگد آیا کر کور لنگ و منڈ و جنی گنوک و شدرہ کتند آیا مردگ ہم پدا زندہ کتگتند بے لوگ ہنکینے و تر گرد کنوکیں سوجکاریت یک آشوبکاریت و یک سرجمو برجمے زندیہ گوازینگا خدای دوستی تباری پرجت عیسیٰ خدا وتی پت ہم گوشتگت و درست سے انسان سوچ دادن کہ قدرت مندو پرواکیں خدا دوست ناکیں پتی ڈولائیں خدا یا لوٹت کہ انسانا چکے ڈولا گوت ہم گرنچ بکند بل یک مشکلی ہستت آ انگت گناہ کارتند و خدا پاکت انسان گناہاں چ آدمہ بنگیج بودتگتند انسان چ خدایا گستا کتگتند و مسیحا زانتگت کہ آ مردمانی پر ترینگو دیم پا خدای راہ آرگا چے بکند پاک شودیں یحیایا مسیح باروا پیشنگوی کتگت و گوشتگت بچارت خدای گرانڈا چ دنیایا گناہانا شودی عیسیٰ مسیحت درچ تگینیت و مزنے قربانیا گیچین کتگین ہچ بر گناہ نہ کتگت پاک پلگارت پاک سرجمت و پا گناہانی اوسکنگا قربانی لائقت معیار عوض کنگا بے معیاری نیت و گناہ کار مردمانی سلیں کارانی عوض کنگا باقی نیت آیا پا انسان گناہانی قیمت پر کنگا پبوتی پت پاکیم پروردگارا ایک کار بود آیا چا گناہانی غلامیہ رکھی نگو موقع و پا ہمایانی پدا آرگا کہ آدمہ بابا داتا گتن گوہدایا یک سرجمے ہمگرنچی شریداری مسیح چاردار سرا مرت بل اشیے بھی ہی سبب نہ یہودیت و نہ رومی بلکہ ہدایت کیا یہ دوستیں پتت خدایا پیغمبرانی نبشتہانی راست و پدر کنگا مسیح قربانی کت کیا آ خدای گران بھی بیت و درستیں دنیائے گناہم بشودیت میں گتی گناہاں بلے آ تہمین چکا نہ اوشتا سے روچ رند خدایا مسیح چ مردگاں زندہ کت و پات کت انچوش کہ گمتی باور کنو کا کول و زبانی کتگت کہ آ ہم پا دائم و نمیرانے زندہ کو پات کنک بند چ ایشیا رند عیسیٰ مسیحا گوتی مرید و منو کا زبان و وعدہ کت کہ اپدا کیت بلے اے رندہ حق کنو کے منصفی ڈولا و گو بادشاہی دروشمی کیت عیسیٰ مسیح چا خداوند نیمگا پا انسانا یک تحفی تاکہ گناہ و بدکاری تہا مامرند و چا خدایا دیر و گستا مبند بلے چا مسیح قربانیا آپدا پا سرجمے زندیا برجہ بوت کنند و خدایا سرجمیا ہمگرنج بوت کنند چو ایدگا تحفہ و ٹیکیانی ڈولا ای ٹیکی تیگ نبیت اگر تو اسے زورگو قبول کنگا نظام ہے